اے اپݨے مرشد سخی دا میلہ۔ آؤ تہانوں میں ندی وکھاواں اتھوں دی۔ اے ݙیکھو، مرشد دی دربار زیارت کرو، لائیو کوں شیئر کرو، ویڈیو کوں کمنٹ کرو، چینل کوں سبسکرائب کرو۔ اے خوبصورت ماحول تہاݙے نال میں شیئر کردا پیاں۔ اے نظر خان، نظر خیریت ہے، ٹھیک ہو؟ الحمدللہ بھائی جان، کیا حال ہے؟ کیا حال چال ہے، میلے دی کیا صورت ہے؟ الحمدللہ سردار، بالکل فٹ ہیں۔ میلہ دی پوزیشن ہی ٹھیک ہے، اڄ آخری ݙینہوار ہے۔ ہاں۔ بھلا ماہ رمضان شروع ہے۔ ماسٹر صاحب، اساں سخی سرور پورے میلے دی کوریج کیتی سے، لیکن کہیں بندے ساکوں اپریشیٹ نہیں کیتا۔ ایں میلے کوں مین کردار ساݙا، ایں کوں جتنا یوٹیوب، ٹک ٹاک، فیس بک تے اتنا اجاگر کرنوں، ساݙیاں ویڈیوز ݙیکھ کے لوگ اندن ݙیہدن۔ اتھاں میلے ٹھیلے والے لوگ مقامی جیڑھے ارننگ کریندن، پیسہ کماندن، کݙاہیں ساݙی حوصلہ افزائی نہیں کیتی ہے، شکوہ ساݙا ضرور انہیں کنے ہے۔ ضرور ہے، انہاں کوں اساں پیغام ݙیندوں یار، سپورٹ کیتا کرو، کتنی محنت کیتی میں غفار بھائی۔ ایں میلے کوں چاوݨ والے اساں ہی سے۔ ایں میلے کوں چاوݨ والے، پکی ڳالھ ہے، میلہ جݙݨ کنوں شروع تھئے اینڈ تک۔ اور ہر سال اساں کوریج کریندے۔ ہر سال، ہر ݙینہوار، ہر جیڑھی نویں ڈیلی بیس دے اُتے۔ ڈیلی بیس دے اُتے جیڑھی نویں چیز ہوندی ہے، غفار بھائی اتھاں پہنچ جاندے، حوصلہ افزائی کرو، سپورٹ کرو۔ شکریہ۔ Thank you, شکریہ۔